السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں بلوچ قوم، زند ءِ ڈبہ ءَ وتی کوپگاں ہر کس ہمے پیم بزوریت کہ ہر کس بزانت کہ وتی جنازہ آئی وتی جند ءِ بڈا انت۔ چو اندازہ و خیال مہ کنت کہ وقتے کہ چیزے ہستیں گڑا من ننداں، دگرے کہ چست کنت و بڈ کنت و منا دنتی یا منی منزل و جاگہ ءَ سر کنت و منا دنتی۔ ہر کس وتی بڈ ءِ واہند وت انت۔ قرآن کریم ءِ اے دوئیں آیت چہ سورہ بقرہ ءَ کہ تلاوت بوتاں و مئے شمئے اے درسانی سلسلہ ہم ہستیں سورہ بقرہ ءِ تہا۔ ادا پدا خبر کیت ہم ہما مردمانی گورا کہ آیانا پیسرا ہما مقام حاصل بوتہ کہ مرچی قرآن ءِ واہندانا حاصل انت۔ یعنی چہ قرآن ءِ آیگا پیسر انجیل، زبور، تورات پہ ترتیب۔ بلے قرآن کریم ءِ آیگ ءَ رند اے تمامیں کتاب یا دگہ ہرچی مزن و کسانیں کتاب کہ بوتگاں، آ تمامینانی حکمانی خلاصہ قرآن ءِ تہا موجود۔ پشت نہ کپتہ دگہ چیزے کہ آرا مردم دگہ جاہے شوہاز بکنت۔ بلے اے کافرانا کہ کفرش پہ نازانتی اختیار کرتا، آیانی معنی بوتہ دگہ۔ و کسیا پہ کنت قبول نہ کرتا رسول ءِ فرمان و آورتگیں شریعت، آئی ہم خبرے دگہ۔ و کسیا کہ پہ زانت کہ زانتگی کہ خبر آ نہ انت کہ من گوشاں، خبر ہما انت کہ منا گوشگ بوتا، اے خبرا نہ منی، اشی معنی دیا۔ اے اہل کتابانی تہا ہر پیمیں ہستن۔ گیشتر آیانی طبقاتانی تہا ہستیں مردم یکے ہمیش اتاں کہ آیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سر ایمان نیاورت، پہ زانت ایمانش نیاورت۔ بلے تا ہمے حد ءَ اتاں کہ ایمانش نیاورت۔ بل آ طبقہ ءَ چہ اشاں کہ ایمان نیاورت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مقابلہ ءَ پاد اتاں۔ انکارش کرت ہمے حالتی ءَ اللہ ءِ رسول ءِ حق بوگارا، اللہ ءِ رسول ءِ راست و برحق بوگش ہمے حالت ءِ تہا انکار کرت کہ زانتش کہ رسول حق انت۔ ہمیش اے پیمینانی بیان انت۔ ود كثير من أهل الكتاب، چہ ہمے اہل کتاباں اللہ فرمان کن، بازینے اے پیمیں ہم ہست کہ اشانا وش بی اے خبر، اشانا اے دوست بیت اے گپ کہ لو يردونكم من بعد إيمانكم، کہ اے شمارا بر پترینن شمئے ایمان آرگا و رند کفار، پدا کفر حالت تہا، پدا شمارا کافر بکنن۔ یعنی اے وہدی کہ شما اللہ و اللہ رسول سرا یقین و باور کرتا و شمارا ایمانے گونے، اللہ رب العزت فرمان و احکاماتانی مطابقا اے لوٹاں کہ شما چہ ایشی برترے، پدا بروت کفر حالت تہا۔ و اے کارا پرچہ کنن؟ حسدا من عند انفسهم۔ اے ہما حسد و کینگی ترا کہ ترا پرچہ، ترا پرچہ اے چیز۔ و آ ہم چہ پیم؟ من بعد ما تبین لهم الحق۔ و اے حسد ہم آیانی کرا ہمے حالتی تہا آہتا کہ آ زاننت کہ رسول حق و آ وتی اے دعوی و گپے تہا ناحق۔ پمیشا شما مسلمانان اے بابت ہوشیار بوگ لوٹ۔ یہود شمارا وتی گورا کش، نصرانی شمارا وتی گورا کش، مشرک شمارا وتی گورا کش۔ شما روشنیں روچ ات، شما راہ رہشون ات، شما راہ چیدگ ات، شما راستیں راہ جند ات، شما وتی راہ سرا و وتی جاہ سرا بوشت ات۔ حق ہمش انت کہ ہما بیاینت و شمئے ہمراہ ببنت۔ حق ہمش انت کہ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام منوگر و ہمائی نام کلمہ وانوک ہما بیاینت و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام کلمہ یا بواننت۔ و حق ہمش انت کہ حضرت عیسی علیہ الصلوۃ والسلام نام کلمہ وانوک ہما بیاینت و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام کلمہ یا بواننت۔ بلے اگر نیایاں، حسد من عند انفسهم۔ اے کارا اچ حسد و کینگا کنگایاں و آ ہم پہ زانت ء زاننت کہ حق ہمش انت کہ تورات ء گوشتہ محمد پیداگ انت، اللہ رسول انت و عیسی علیہ السلام ء گوشتگ ات کہ و مبشرا برسول من بعدی، کہ من چہ وت رند وتی رند پدا شمارا مستاگی دیگا اوں، رسولی کہ پیداگ انت و آئی نام ہم احمد انت۔ و اے کلیں روشنیں گپ ہستاں۔ شمئے گورا اے چیز ہست انت۔ بزانت کہ یہود ہم ہمے چیز ء لوٹی و گیشتر چونکہ آ روچاں جزیرۃ العرب ء تہا مستریں حساب و دینی کہدائی چہ اسلام ء پیسر یہود ء را گونا۔ عیسائی ہم ہست، بلے کمتر۔ مثلاً خود حضرت ورقہ بن نوفل رضی اللہ عنہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت ء پیسر نصرانی عالمی ات۔ و عالمی ات ہنچیں کہ آرا کلیں انجیل معلوم ات۔ وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما وتی سرا گوستگیں حالت ورقہ دیما بیان کرتا، یہ ٹک کٹک کہ تو اللہ رسول ہے۔ و ایمانی ہم قبول۔ اتفاق گپی، ورقہ رضی اللہ عنہ ایمان تے ہچ پیمیں دو رائے یا دو گپ نیست۔ بلے گیشتر تعداد یہودی ات۔ و یہودیانی تہا ہم بوتگ انچیں حق گوئیں و بے باکیں عالم کہ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولییں چہرہ مبارک گندگا آیاں کلمہ ونت، وترش بدل کرتا۔ عبداللہ بن سلام رضی اللہ عنہ، آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ انور گندگا گوشی، منی دلا گواہی دات کہ اے چہرہ واہند غلط نہیں۔ پدا چندے سوالی کو، سوالانی جوابی کہ رسول اللہ جاہ پہ جاہ ایمانی۔ شما چی بکنے؟ فاعفوا، معافش کنے۔ معاف کنگ ایشیں کہ ہما غلطی کوتاہی کہ کرتگے، ہمارا معاف کنے۔ بلے ایوکا معاف نہ، واصفحوا، ہما یک خلشے دلگوکی کہ شمئے دلانی تہا پشت کپی، ہمارا ہم در کنے چہ دلا۔ حتی یأتی اللہ بامرہ۔ اے معاف کنگ، درگوز کنگ، بے حال کنگ، اشی وتی عادت کنے و بچارت کہ اللہ حکم کے۔ اللہ حکم کے کہتے گڑا چی بی؟ جنگ با، یک راہی آئین سرا گوزی۔ جزیہ دیاں، اسلام قبول نہ کنن، اسلام حاکمیت قبول کنن تو ٹیکس دیاں، جزیہ دیاں، یہ دیگہ یک حالت ہے۔ یا ایشی کہ اللہ مہربانی ہے، یک شہم آئین لگی تو اسلام قبول کنن۔ تا آ وقت شما وتی کار ہمیں بکنت کہ واعفوا واصفحوا۔ و بزانت کہ ان اللہ علی کل شیء قدیر، اللہ ذات ہر کار سرا قدرت داروکیں ذات ہے۔ اللہ ء درہیں کار آسان، ہچ مشکلی پیش نہ پہ اللہ۔ و اللہ رب العزت ایشانی اے تمامیں بود و حال و وضعیت باخبر و سہی۔ ان اللہ علی کل شیء قدیر۔ اے یک۔ و دومی، و اقیموا الصلاۃ، شما وتا نماز پابند کنید۔ یک مبارکیں، یک طاقتے اللہ شما را دات۔ نماز یک طاقتے کہ شما ہمے طاقت ذریعہ گوں اللہ نزدیک بے۔ واقیموا الصلاۃ، نماز کہ قائم کرے، دومی شرط ہمے بی کہ وتا بدارے، وتی دارگ، وتی چاگرد دارگ، چاگرد دارگ زکات، زکات بدے، وتی مال زکات بدے، تو وتی کش گورے ہما نزور و ضعیفیں مردمانا کہ آیانی دست کوتاہ ہے، آیانی دست تنگ ہے، ہمے مالا کہ اللہ شمارا داتا، ایشی یک حصے کہ زکات ہے، او ہمایانی شمے کرا امانت ہے۔ زکات ء علاوہ ہم انفاق ء دگہ ہزار راہ و در ہست۔ وما تقدموا لانفسکم من خیر تجدوه عند اللہ۔ ایشی ہم بزانے، اللہ بندے، یہ ہرچی کہ شما کنگا ہے، یہ تمامیں شمے پیش گہتگیں توشگاں، شمے پیش گہتگیں برمالاں، شمے پیش گہتگیں قیمتی وسائل و اسباب و اوزاراں کہ شما چہ وتی روگا پیسر لڈتا و کاروان کرتا و دیم داتا۔ تجدوه عند اللہ۔ آرا گڑا شما وقتی کہ اللہ دربارا روت ہمودا گندتے و گندتے کہ شرین خرابینا، شمیگا، درآمدا، آنی فیصلہ گڑا ہمودا۔ ان اللہ بما تعملون بصیر۔ او مسلمان، اللہ شمے عملانا ہم گندی۔ بچارے چو یہودیانی پیما یا نصرانیانی و اہل کتابانی ایدگہ رب گروہانی پیما مبے۔ آیانی پیما وتا پہ وہمیات و پہ توہمات و پہ عرضیات و فرضیاتا دلگوش مکنے۔ اللہ و اللہ رسول فرمانانی طرف بیائے، قرآن طرف بیائے، حدیث طرف بیائے، شریعت سر عمل طرف بیائے، وتی دنیا و آخرت آباد بکنے۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت اے لمحیان چہ من و چہ شما و مئے شمئے کس و عزیزاں قبول کنات و مئے دین و دنیا و مئے دنیا و آخرت توشگ باتاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔